کہ خاندان تطہیر دی ذات تے صلوات بھیجو۔ صلوات دا پڑھنا بہت بڑی وݙی عبادت، عبادت سمجھدے ہویاں سارے بندے بلند آواز نال صلوات پڑھو۔ بہترین جیہا عمل۔ سائیں فرمیندن، ساݙی ذات تے جیڑھا خوشی و خضوع دے نال صلوات چا پڑھے، قبر دے عذاب توں بچ ویندے۔ نعرہ تکبیر۔ اللہ دا ناں بڑا بلند ہے، مشکل کشا دا خالق ہے۔ اپݨے آپ نوں تھوڑا مجمع نہ سمجھو، بہت بڑا وݙا مجمع میرے سامݨے۔ ایک گویڑی بات کرنا چاہنا، گویڑی لوگ میرے سامݨے بیٹھے ہو۔ ایک سفید پوش آدمی زندگی دے کسے موڑ تے ایک کپ چاہ دا چا پیواوے، وَ زندگی ساری اس دا مشکور تے ممنون ہو ونڄیندے۔ اگر کسے موڑ تے او مل ونڄے، اس نال سلام علیکی کرنی پوندی، خیر میری پچھݨی پوندی۔ ایک کپ چاہ دے پچھے، انجے ڳل ہے؟ ٻولیا ہے سارے بندے کوں۔ ایک کپ چاہ دے پچھے اس نال سلام علیکی زندگی واسطے کرنی پوندی، زندگی دے کسے موڑ تے مل ونڄے۔ تے ایک کپ چاہ دے پچھے توں زندگی دا اس دا مشکور تے ممنون ہو ڳئے ہیں۔ وت جس اکھ ݙتی ہے، زبان ݙتی ہے، اے جئی سوہݨی صحت بخشی ہے، اس دا ناں اچی آواز نال نہیں چاوݨا چاہیدا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری، مل کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ صلوات پڑھو بآواز بلند۔ جیڑھے بندے 12 14 نوں، 5 12 14 نوں اپݨے جیہا بشر سمجھدن، معاذ اللہ۔ جیڑھے بندے آہدن، اساں ہر کھاندن، اساں ہر پیندن، اساں ہر ٹردن، اساں ہر گفتگو کردن، انہاں بندیاں دے مخاطب ہو کے ایک ڳل کرنا چاہنا۔ پوری توجہ۔ انہاں بندیاں دے مخاطب ہو کے آکھݨا ایہ کجھ چاہنا کہ جتھاں توں ڄمدا ہیں، نجس ہیں اتنا، تیݙی نجاست توں جاہ پلید ہے۔ جتھاں توں ڄمدا ہیں، نجس ہیں اتنا، تیݙی نجاست توں جاہ پلید ہے۔ جے ڄایا مائی تاں او پلید ہے، جے چایا دائی تاں او پلید ہے۔ ڳل سمجھݨ آلی۔ تے جس چھری تیݙا ناڑا کپیا، توں خود منیندا ہیں بجا پلید ہے۔ بدن تیرے نال مس تھیا جیڑھا جیڑھا کپڑا، اوہو پلید ہے۔ جتھاں توں ڄمدا ہیں، پلید مٹی کوں چا کے ٻاہر سٹیندے رہندن، جتھاں اے آندن او کعبہ بݨدا ہے، رسول سجدے کریندے رہندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا تہاݙی خضر جتنی حیاتی کرے۔ میری امید توں زیادہ حوصلہ افزائی کیتی نے۔ میرا پہلا پہلا چانس قبلہ و کعبہ مورخ آل محمد استاد الذاکرین قبلہ و کعبہ سید ناصر حسین شاہ ہوراں دا میں ایک ادنیٰ جیہا شاگرد۔ جیڑھے چند منٹ، اچھا، جتھاں توں ڄمدا ہیں، نجس ہیں اتنا، تیݙی نجاست توں جاہ پلید ہے۔ جے ڄایا مائی تے او پلید ہے، جے چایا دائی تے او پلید ہے۔ تے جس چھری تیݙا ناڑا کپیا، توں خود منیندا ہیں بجا پلید ہے۔ بدن تیرے نال مس تھیا جیڑھا جیڑھا کپڑا، اوہو پلید ہے۔ تے جتھاں توں ڄمدا ہیں، پلید مٹی کوں چا کے ٻاہر سٹیندے رہندن، جتھاں اے آندن او کعبہ بݨدا ہے، رسول سجدے کریندے رہندن۔ آباد رہو، زندہ و سلامت رہو۔ ہے اجازت، میں اپݨی شروع کر ݙیواں؟ سارے بندے ایک صلوات بلند آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. ثم الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين. نزدیک کعبے دے بابرکت۔ رباعی پیش خدمت۔ پوری توجہ میرے سنی شیعہ بھائیو، رباعی سݨاوݨا چاہنا تے لمبڑ نہ ہو جاوے۔ نزدیک، نزدیک کعبے دے بابرکت تے آئے قدم علی دی ماں دے۔ در ݙیکھ کے بند کھڑ ڳئی، یکدم ہویا قدرت دا ارشاد۔ کیڑھا؟ تے ہݨ ونڄ جبریل توں جلدی کر، تے پیا آندئی اڄ استاد، تے ساݙے گھر حیدر کوئی نت آوݨے، وہ جا کندھ کعبے دی ڈھا ݙے۔ اچھا جی۔ نزدیک کعبے دے بابرکت تے آئے قدم علی دی ماں دے۔ در ݙیکھ کے بند کھڑ ڳئی، یکدم ہویا قدرت دا ارشاد۔ کیڑھا؟ تے ہݨ ونڄ جبریل توں جلدی کر، تے پیا آندئی اڄ استاد، ساݙے گھر حیدر کوئی نت آوݨے، وہ جا کندھ کعبے دی ڈھا ݙے۔ ہر باشعور فرد تے سائیں، سائیں دا ارشاد۔ سائیں دا، احسان سائیں دا، احسان سائیں دا۔ کیڑھا احسان؟ آباد رہو، زندہ سلامت رہو۔ سائیں دی ذات تے سارے بندے صلوات پڑھو۔ کیڑھا احسان؟ پردہ پردہ، شرم حیا ہے دان سائیں دا، اے دان سائیں دا۔ اپݨے برقعے لٹا کے سانوں عزادار بݨا ڳئی۔ اڄ اچیاں اچیاں دیواراں پائی ٻیٹھا ہے، دان سائیں دا۔ اے انبیاء کوں غم تے غیوراں کوں درد ہے، کیڑھا وچ کربلا دے تھئے نقصان۔ میں قربان ہوواں، بہت وݙا نقصان ہویا ہے۔ بھرا مرائی ٻیٹھی ہے، پتر کہائی ٻیٹھی ہے، کجھ نہیں بچیا۔ بی بی آہدی ہے، قطار بھراواں دی آئی، مرائی آنی ہے۔ جیڑھے بندے اس نیت تے ٹر کے آئے ہو نا، سائیں نوں پرسہ ݙے آواں، اکھ ڄاݨے، سائیں ڄاݨے۔ لہجہ، لہجہ خدا دی ذات ݙتئی پیو دا سائیں کوں، سݨدا علی بھی چھپ ڳیا قرآن۔ ہاں، جیندا بابا قرآن چھپ کے سݨدا۔ سݨدا علی بھی چھپ ڳیا قرآن۔ ہاں، جیندا بابا قرآن چھپ کے سݨدا۔ اوہا بی بی آئی، سر تے چادر کائی نہیں، تے بدمعاشاں دی نگری ہے۔ بی بی آہدی ہے، حیا کرو، میں علی دی دھی ہاں، اکبر دی پھپھی ہاں، دیگر دی لٹی ہاں۔ اے کجھ تاں دیر لڳدی یار عبادت۔ جی، جی، میں نوکر ہاں۔ سݨدا علی بھی چھپ ڳیا قرآن۔ جیڑھی بی بی بابے کوں آندا ݙیندی ہئی، ماں دی کنڈ دے اولے گھن ٻہندی ہئی، اوہا بی بی ہئی تے شرابی دا دربار۔ بی بی آہدی ہے، سجاد ٻچڑا، انہاں کمینیاں کوں آکھیں ہا، یا بتیاں بجھاون ہا، یا چادراں ݙیون ہا۔ ترائے بیوہ بھرڄائیاں میݙے نال ہن۔ میں قربان۔ اے کجھ تاں دیر لڳدی یار رووݨ تے۔ یاری دی رات۔ میں پڑھ چھوڑے، تیں سݨ چھوڑے۔ اس یاری دی رات دا پتہ اسے مستور نوں ہے جس ٻلدی بھا اچوں سجاد کوں وݙا اوکھا کڈھ۔ یاری دی رات ایجھا دریا کوں زوریا، برقعے سمیت لڑھ ڳئی۔ بند پڑھدا۔ آہدا پیاں لتھی اوپرے رنگ وچ۔ جیڑھے سواراں کوں لاہندے ݙیہدے رہندے ہو نا، اللہ واسطے میں ادھر ویکھیں۔ بھرا دی مقتل گاہ چ آئی اے، نالائق لوہار دے نالائق ہتھاں دے زیور بݨے ہوئے، لائق ہتھاں چ پا کے مقتل گاہ چ آئی اے۔ سݨدے رہندے ہو، ہک ہک ویݨ دی اجازت ملی ہئی۔ ہووے وی سکی بھیݨ تے ہکو ویݨ۔ اللہ واسطے میں ادھر ویکھیں جے روݨا ہی تھا، میں ݙسݨا چاہنا، بھرا دی مقتل گاہ اچ محمل توں لتھی کیویں؟ آہدا پیاں لتھی اوپرے رنگ وچ، او محمل توں مقتل وچ ڄائی زہرا دی، تے اٹھ اڳلیاں گوݙیاں نائن لائیاں، آئی خاک تے سیدہ دی۔ لتھی اوپرے رنگ وچ، او محمل توں مقتل وچ ڄائی زہرا دی، تے اٹھ اڳلیاں گوݙیاں نائن لائیاں، آئی خاک تے سیدہ۔ ہݨ میں ادھر ویکھیں۔ ہک وار نہیں، نو وار جھݨی، نو وار جھݨی مصداق یرید اللہ دی، تے ٻہوں اوکھی گولی ہئی، مقتل وچ میݙی سیݨ نے لاش بھرا دی، بھرا دی۔ میں قربان ہو ونڄاں۔ ہنجوں پُڄ کے ہک صلوات پڑھو، بآواز بلند۔ خالی تری سوال، دوسرا حصہ مکمل کرݨ دی خاطر اے پروگرام میں جناب نوں قصیدہ سݨاواں۔ خالی تری سوال، سوالی نہ جائے گی، جھولی در امیر سے خالی نہ جائے گی۔ خالی تری سوال، سوالی نہ جائے گی، جھولی در امیر سے خالی نہ جائے گی۔ پہلے تو اپنے ظرف کی وسعت کو دیکھ لے، ورنہ علی کی دان سنبھالی نہ جائے گی۔ ہک مل کے نعرہ سݨاؤ حیدر کرار دا۔ علی دا ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ سارے بندے ہک مل کے نعرہ سݨاؤ حیدر کرار دے ناں دا۔ اے پروگرام میں جناب نوں قصیدہ سݨاواں۔ یار، سارے بندے ہک مل کے نعرہ سݨاؤ جے میں قصیدہ سݨا سکاں۔ اے مستاں دا شہنشاہ، سیداں دا میں فقیر ہاں، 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 مستاں دا شہنشاہ، سیداں دا شہنشاہ۔ سیداں دا میں فقیر ہاں، مستاں دا شہنشاہ، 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 سیداں دا میں فقیر ہاں۔ میں وانگ نہیں کسی دے، میں وانگ نہیں کسی دے، بختاں دیاں لکیراں۔ تہانوں زندہ و سلامت رکھے، پوری توجہ۔ بغداد دا شاعر، مین بازار دا موڑ اے، ٻیٹھا کوݨ دیوانہ بہلول اے۔ اے تساں بندے جیڑھے پچھلے ٻیٹھے نے، کہیں دربار تے سونہہ چا آئن بھئی ذاکراں نال نہیں ٻولݨا۔ پوری توجہ، تھوڑا جیہا تساں ہی میرے نال ٻولو۔ اونجے میں رنگ دا کالا سمجھ کے بے نیازی کیتی ٻیٹھے ہو یا؟ انج نہ کرو، میرے دا ویکھو، ایݙا لمبا سفر کر کے آیاں دعا پنݨ دی خاطر۔ پوری توجہ، مولا تہانوں زندہ و سلامت رکھے۔ بغداد دا شاعر اے، مین بازار دا موڑ اے، ٻیٹھا کوݨ دیوانہ بہلول اے۔ مٹی دیاں ڈھیریاں بݨا کے آہدا ٻیٹھا اے، آؤ جنت دے خرید کرݨ والو، جنت دے گھر خرید کر لو۔ سارا دن اعلان کریندا رہ ڳیا، دیگر the time. جناب زبیدہ خاتون آئی، نو لکھا ہار ݙتا، جنت دا گھر گھن ڳئی۔ توجہ ہے۔ ہارون رشید آیا، آہدا اس گھر دی کے قیمت؟ جناب بہلول مسکرا کے آہدن، ساری شاہی لڳدی ہے۔ کل دا بازار ایݙا مندا، اڄ ایݙا مہانگا کیتی ٻیٹھا ہیں، ݙو نو لکھے ہار چا گھن، جنت دا گھر چا ݙے۔ اس وقت بہلول مسکرا کے آہدا ہے، تیرے مقدر اچ نہیں۔ ٻولیا ہے، تھوڑا تھوڑا سر ہلائی رکھیا۔ پوری توجہ بھائی، بزرگو، جوان بھائیو، نال رٹا لائی ٻیٹھا ہے، بہلول رٹا لائی ٻیٹھا ہے، اچی آواز نال آہدا ٻیٹھا ہے، حق دا امام یا علی، حق دا امام یا علی، حق دا امام یا، حق دا امام یا علی، حق دا امام یا علی۔ جݙاں ہارون رشید نوں اے جنت دا گھر ملیا نہیں، اس وقت غصے چ آئے، جھڑک ݙے کے آہدا ہے، اڄ توں اڳاں خبردار میرے شہر اچ علی علی کرݨا چھوڑ ݙے۔ اس وقت جناب بہلول جوش اچ آئن، جیویں بھکھا شینہہ شکار نوں ݙیکھ کے گونج مار کے کچھار توں ٻاہر آندے، اس دے مخاطب ہو کے ہکل مار کے آہدے، کملی ماں دا ٻچڑا، تیرے آکھے لڳ کے قرآن پڑھݨا چھوڑ ݙیواں؟ ٻولیں یار، تھوڑا جیہا ٻولیں۔ تیرے آکھے لڳ کے قرآن پڑھݨا چھوڑ ݙیواں؟ علی علی نال میݙی زندگی ہے۔ ہارون رشید آہدے، اگر علی علی کرݨا چھڑیسیں نا، ول تینوں قتل کر ݙتا ویسی، تینوں مار ݙتا ویسی۔ بہلول اس دے مخاطب ہو کے جھڑک ݙے کے اچی آواز نال پیا آہدن، کیڑھی ڳل؟ شعر سݨاوݨا چاہنا۔ بہلول اس دے مخاطب ہو کے پیا آہدے، کیڑھی ڳل؟ بے شک قتل کرا دے، اے مشن کوئی نہیں رکݨا۔ بے شک قتل کرا دے، اے مشن کوئی نہیں رکݨا۔ بے شک قتل کرا دے، اے مشن کوئی نہیں رکݨا۔ سر صدقہ سیداں دا، وکݨا نہ میں جھکݨا۔ سر صدقہ سیداں دا، وکݨا نہ میں جھکݨا۔ دشمن کوں کملا لڳداں، لیکن میں باضمیر آں۔ دشمن کوں کملا، میں ادھر ویکھے، میں ادھر ویکھے۔ لیکن میں باضمیر آں۔ بہلول میکوں آہدن، بہلول میکوں آہدن، دشمن دی اکھ دا تیر آں، مستاں۔ زبیدہ آئی، آ کے پئی آہدی اے، مینوں اے ݙسا، اس گھر دی کے قیمت؟ اے میݙا گھر اے؟ ہا، تیݙا گھر بݨایم۔ اے ݙسا، سامݨے بورڈ لڳا ہوئے، ھذا بیت زبیدہ، لیکن جݙاں کوئی شریف بندہ مکان کسے شہر اچ ونڄ کے خرید کرے نا، پہلے او پچھدا تاں ہے نا بھئی میرا ہمسایہ کون ہے؟ توجہ ہے؟ میرا ہمسایہ کون ہے؟ میرے آس پاس کون رہندا ہے؟ اس محلے دا ناں کے وے؟ سر چا بھاویں تھوڑا جیہا، سر ہلائی رکھیا۔ محبتاں سیداں دا، سیداں کول دو مہمان آ ڳئے۔ توجہ ہے؟ سیداں کول دو مہمان آئے تے دوہاں نوں آ رش آ۔ ہک ہے نہیں کریندا، ݙوجھا ہے نہیں کریندا۔ انہاں نوکر نوں حکم ݙتا، معزز مہمان ہن، بہترین جئی چاہ بݨوا لیا۔ او چاہ بݨوا کے لے کے آ ڳیا۔ سامݨے دارے دے آیا نا تے مہماناں دی حالت ݙٹھی، ہک ہے نہیں پیا کریندا، ݙوجھا ہے نہیں پیا کریندا، او چاہ لے کے واپس ول ڳیا۔ او سمجھے انہاں دی صلاح کائی۔ سر ہلاوݨ نال ڳل نہیں بݨنی بھئی۔ علی دا ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ عبادت او افضل ہوندی ہے جیڑھی رل مل کے کریے۔ میرے ذمے ڈیوٹی ہے، پڑھی ونڄاں، تساں سݨی ونڄو، انج نہیں۔ حق نہیں بݨدا۔ آخر میں محنت کر رہیا، قدردان بیٹھے ہو، قدر ضرور کریسو۔ آباد رہو، زندہ و سلامت رہو بھئی۔ پہاڑاں دی نگری، مولا تہانوں زندہ و سلامت رکھے۔ ہارون رشید لے ڳیا، نہ لے ڳیا، واپس ول ڳیا۔ زبیدہ آہدی ہے، مینوں اے ݙسا، اس گھر دی کے قیمت؟ جیڑھا نو لکھا ہار ہے، ایہا لڳدے۔ لیکن پہلے مینوں اے ݙسا، اے جیڑھا محلہ بݨایا ای، اس دا ناں کے وے؟ لیکن میرے گھر دے سامݨے آس پاس راندھا کون ہے؟ بسیرا کون کر رہے ہے؟ ہاں، آخر میں جتھے بسیرا کرنا ہے، ہو سکدا ہے میرے پاسے نال کوئی منافق ہووے، وت میں اے گھر خرید نہیں کرنا۔ بہلول اس تے مخاطب ہو کے ہکل مار کے آہدے پن، کیڑھی ڳل؟ اس وقت بہلول اس تے مخاطب ہو کے آہدن، سلیمان تے ابوذر تے اتھ فضہ دا گھر ہے۔ ٻولو یار، تسیں تھوڑا جیہا میرے نال۔ سلیمان تے ابوذر تے اتھ فضہ دا گھر ہے۔ سلیمان تے ابوذر تے اتھ فضہ دا گھر ہے۔ قمبر حبیب راہندن سمجھو شیعہ نگر ہے۔ قمبر حبیب راہندن سمجھو شیعہ نگر ہے۔ مرضی میݙی ہے ویچاں نہ ویچاں اے جگیراں، مرضی میݙی۔ توجہ، توجہ، مت۔ نہ ویچاں اے جگیراں، جنت دے مالکاں دا، جنت دے مالکاں دا، ادنیٰ جیہا سفیراں۔ آباد رہو۔ میرے سامݨے علم لے کے آئے، میرے دل چاہندے سرکار وفا دا ہک شعر سݨا ݙیواں۔ اے مومنو، دور کرنے ہیں جو سارے غم، ہر پل گھڑی گھڑی، ہر قدم قدم، مٹائے زندگی کے سارے رنج و غم، یہی علم۔ 4 شعبان دا روز ہوئے، جناب زہرا دی دعا مستجاب، ام البنین دی جھولی نوں رنگ لڳے۔ دنیا تے کون آئے وفا دا خالق، انج کیوں نہ آکھاں صبر و حیا دا سمندر۔ تھوڑا تھوڑا ٻولو چا۔ صبر و حیا دا سمندر جݙاں دنیا تے آئے، جناب علی علیہ السلام سوہݨے ٻچڑے نوں ہتھاں تے چایا۔ توجہ ہے؟ ہتھاں تے چایا، بلکہ انج کیوں نہ آکھاں، جناب علی علیہ السلام ݙوجھے علی نوں ہتھاں تے چایا۔ جݙاں ہتھاں تے چایا تے بوسے پئے ݙیندن، لوگ پئے ݙیہدن، ہک ٻئے دے مخاطب ہو کے آہدن، اے ݙسایو، اڄ دنیا تے کون آئے جیکوں علی چائے؟ توجہ ہے؟ اڄ دنیا تے کون آئے جیکوں علی چائے؟ چمدن، اے ݙسایو، اے دنیا تے کون آئے؟ لوگ ہک ٻئے دے مخاطب ہو کے پئے آہدن، آئے جب علی کے گھر ادب کا ناخدا، پھیلنے لگی دہر میں خوشبوئے وفا۔ آیا جب علی کے گھر ادب کا ناخدا، پھیلنے لگی دہر میں خوشبوئے وفا۔ چوم کر علی کا منہ علی نے یوں کہا، آؤ دیکھ لو یہ فاطمہ کی ہے دعا، یہ فاطمہ کی ہے دعا۔ باوفا کے بازوؤں پہ تھا بنا ہوا یہی علم۔ جیڑھے بندے ہݨے تے نہیں ٻولے تے ہے شعر تے جس نہیں ٻولݨا، اس اڳاں کوئی نہیں ٻولݨا۔ پوری توجہ، شعر سݨاوݨا چاہنا۔ وال نالوں بریک، تلوار نالوں تیز، کیڑھی جا پل صراط، ہر کوئی آسی، اپݨے اپݨے اعمال لکھیسی تے پار لنگھسی۔ ہک ٹولا آسی، آواز آسی، واقفون، رک جاؤ۔ کیوں روکے ڳئے؟ منطقی آدمی آئے، ہر لفظ مخرج نال ادا کیتے، نمازاں پڑھین، روزے رکھین، حجاں کیتین، کیوں نہ جا سڳدے؟ اس وقت آکھسن تساں نہیں جا سڳدے۔ ہک ہور ٹولا آسی، کون؟ شمع اماماں دے پروانے۔ جݙاں اتھے آسن، ہتھاں دے وچ علم ہوسن، دربان آکھسن، واقفوہم، رک جاؤ۔ اس وقت درباناں نوں جھڑک ݙے کے اچی آواز نال آکھسن، پل سے ہم ملنگ مسکرا کے جائیں گے، نعرہ علی ولی لگا کے جائیں گے۔ علی تہانوں آباد رکھے۔ زندہ و سلامت رہو بھائی، دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ پل سے ہم ملنگ مسکرا کے جائیں گے، نعرہ علی ولی لگا کے جائیں گے۔ پل سے ہم ملنگ مسکرا کے جائیں گے، نعرہ علی ولی لگا کے جائیں گے۔ سارے منکروں کا دل جلا کے جائیں گے، پانچ جام خم پہ بھی چڑھا کے جائیں گے، بھی چڑھا کے جائیں گے، اپنے اپنے ہاتھوں میں اٹھا کے جائیں گے یہی علم۔ سبحان اللہ۔ مینوں حکم ملے 1:30 بجے تائیں پڑھݨے۔ ہاں۔ ہے اجازت، میں بزرگاں دے ویلے دا قصیدہ ہی ہک سݨا رہیا ہاں۔ میم تے عین نے عرب دے اندر دین کجا رنگ لایا ہے۔ میم، سارے بندے ہتھ اچا کر کے نعرہ حیدری۔ میری ایج the بندہ ڈالڈا گھیو کھا کے ایݙا اچا قصیدہ کوئی نہ سݨیسی اڄ دی دیہاڑ اچ۔ تے اے قصیدے اوہ بندے پڑھدن جنہاں دے گھر دے داݨے ہوون، تے میں تاں ویسے غریب ہاں۔ ہیں؟ ہݨ تساں میرے نال تھوڑا جیہا۔ میم تے عین نے عرب دے اندر دین کجا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کجا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کجا رنگ لایا ہے۔ میم تے عین نے عرب دے اندر دین کجا رنگ لایا ہے۔ ساکن عرش برین دے آئن فرش کوں آݨ وسایا ہے۔ ساکن میم ڳئی، میم ڳئی۔ ہݨ تاں پچھلے بندیاں تائیں آواز ویندا پیا ہوسی، ہݨ انجے وت اے کنجوسی کرن تاں۔ او ݙو بندے ڳئے ہن مجلس تے، مجلس سݨݨ واسطے ڳئے، مجلس سݨ کے گھر لڳ ڳئے۔ گھر آلیاں دے سامݨے ونڄ کے پھݨ کے آکھیونے، اڄ اساں مجلس تے ڳئے ہاسے تے مفت سݨا ہے۔ میں آکھیا تے لوگ پیسے بھریندن، لوگ ہی تے مفت سݨاندن۔ تے آکھیا نہیں، لوگ ویندن ذاکر دے اڳوں یا اچی صلوات پڑھدن یا نعرہ مریندن۔ اڄ اساں نہ نعرہ ماریا نہ صلوات پڑھی، اڄ مفت نہ سݨے۔ میم ڳئی، میم ڳئی۔ میم ڳئی، میم ڳئی۔ جاں عرش بریں تے عین رہے کیویں فرش۔ نہیں، سارے نہ ٻولے تے میں تے شعر پڑھݨا ہی کوئی نہیں۔ ہاں، من نہیں ازل تاں نہیں نا چائی کھلوتی ہے، تساں ٻولو نہیں۔ میم ڳئی، میم ڳئی، جاں عرش بریں تے عین رہے کیویں فرش۔ میم ڳئی، جاں عرش بریں تے، جے آکھے میں کیویں ٻولاں، میم دیاں مرضیاں کیویں ڳولاں، میم دیاں مرضیاں کیویں ڳولاں۔ عین گزر ڳئے کول اپݨے، ول میم دے نال الایا۔ عین گزر ڳئے کول اپݨے، ول میم دے نال الایا۔ میم تے عین کلامی ہوئے، لطف علم کوں آیا۔ پتراں توں ودھ کے۔ او دھیاں والیو، او مولا تہاݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ دولت کے نشے میں نہ بسر وقت کیا کر، دولت کے نشے میں نہ بسر وقت کیا کر، اجڑے ہوئے لوگوں کی دعائیں بھی لیا۔ میں قربان ہو جاں، دولت کے نشے، اے کجھ تاں دیر لڳدی یار عبادت تے، جیڑھے عبادت کرݨ واسطے آئے ہو۔ دولت کے نشے میں نہ بسر وقت کیا کر، اجڑے ہوئے لوگوں کی دعائیں بھی لیا کر۔ ہر وقت کی خوشیاں تجھے برباد نہ کر دیں، شبیر کے غم میں کبھی رو بھی لیا کر۔ پتراں توں ودھ کے او دھیاں نوں دی الفت پیو دے نال، تے پیو دھی دے سامݨے قتل ہووے، اے وی ظلم دا عین کمال۔ رہیا ڳݨدی ضرباں او شمر دیاں کھڑی، بݨ برباد وچالے۔ بی بی آہدی اے، ایندا کوئی نئیں رہ ڳیا دنیا تے۔ کوہ بے شک حوصلے نال۔ کئیں توں پیا ݙردا ہیں؟ جے توں ݙردا ہاویں، ڈیگر دا مارا ڳیا۔ شمر علی اعلان کھڑیاں ضرباں نال کوندا پئے۔ 70 قدم دی وتھ تے کھڑ کے سکی بھیݨ اے جیڑھی ݙیہدی پئی۔ پہلی ضرب چلائی، سئیݨ دعا منگی، شالا پاݨی نہ منگسیں۔ ݙوجھی ضرب چلائی، سئیݨ دعا منگی، شالا پاݨی نہ منگسیں۔ تریجھی ضرب چلائی، سئیݨ دعا منگی، شالا پاݨی نہ منگسیں۔ چوتھی ضرب چلائی، سئیݨ دعا منگی، شالا پاݨی نہ منگسیں۔ پنجویں ضرب چلائی، سئیݨ دعا منگی، شالا پاݨی نہ منگسیں۔ جݙاں 13ویں ضرب چلی اے، مظلوم کربلا نے خنجر دے تلے سر پھیریا اے۔ زینب بھیݨ دے مخاطب ہو کے، زینب بھیݨ ہݨ پاݨی۔ یار، ہک منزل ودھاویں، ہک منزل ودھاویں۔ او میں قربان، او میں قربان، او میں قربان ہو جاں۔ جی، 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 میں نوکر، جی، میں نوکر۔ سید جو ہوئے ہو، جتھ بھا ٻلدی ہے، اوہو جاہ جلدی۔ جݙاں 13ویں ضرب چلی اے، مظلوم کربلا نے خنجر دے تلے سر پھیریا اے، ہکل مار کے آہدے، زینب بھیݨ ہݨ پاݨی۔ پاݨی دا نام آوݨا، میری سئیݨ دی ڈھا نکل ڳئی۔ رو کے بھرا دے مخاطب ہو کے پئی آہدی اے، بی بی آہدی اے، زمانہ ای پتراں او مائی کوں ساݙی آکھیا بھیݨ بھرا کوں، تے تیݙا ہیٹھ خنجر دے پاݨی منگݨا نہیں بھلݨا۔ او نال ٹٻے دے ݙیہدی پئی اے۔ میری سئیں رو کے پئی آہدی ہے، ارمان ای ویراں، آ مائی کوں سݙ، آکھیا بھیݨ بھرا کوں تے تیݙا ہیٹھ خنجر دے پاݨی منگݨا نہیں بھلݨا۔ آؤ نال ٹٻے دے ݙیہدی پئی۔ ہاں، او تڑپا نہیں اڄڑے ماں کوں، تیݙے پیاس ٻہوں مجبور کیتئی سݙ مار۔ ہک منزل ودھاویں بھائی۔ ہاں۔ شمر الاعلان کھڑیاں ضرباں نال کوہندا پیا ہے، 70 قدم نیویں تے کھڑ کے ݙیہدی پئی ہے۔ بھرا دے قاتل دے مخاطب ہو کے پئی آہدی ہے، نہ مارو میݙے ویرن کوں، تہاکوں جھولیاں پئی ݙیندے۔ ہک منزل ودھاویں، اللہ واسطے جانے میرا بھی ماتم جائے۔ پئی ݙیندے ہاں، میݙا اس دے سوا کوئی نہیں، تائیں ملدا۔ یار، رووݨ دے، رووݨ دے۔ جیڑھے بندے رووݨ واسطے آئے ہو، عبادت مکمل ہو جاوے۔ اللہ واسطے میں تے ویکھیں، جیڑھے بندے ہݨے تے نہیں رنے، بھرا دے قاتل دے مخاطب ہو کے پئی آہدی ہے، نواسی میں نبی دیاں تے سکی دھی